جی واجہ لیاقت بلوچی، ما ترا وتی چارمی گلگدار توکا وش اتک کنیں۔ مرچی ما پدا کائیں کہ تو یک بلوچ ٹک ٹاکرے، ایشی ءِ بابت ءَ ما ترا جست کنگا ایں کہ تو مرچی پدا چارمی گلگدار توکا وش اتک ئے۔ وش نام بات ئے واجہ۔ واجہ، مئے اولی جست ایش انت کہ ٹک ٹاک ءِ توکا شما چکا کمائی کتا؟ ٹک ٹاک توکا ما باز کمائی کتا۔ جی۔ ما زیادہ یوز نہ کتا۔ ما یک مدتے ءَ لائیو کتا۔ ہاں۔ ما الحمدللہ شر بیتگاں، شریں کمائی کتا۔ بلے چیا کہ ما اے کوائنز نہ کشتگاں۔ اچھا۔ ما پدا گفٹنگ کتگاں سنگتانی سرا۔ الحمدللہ من بگوشاں کہ منا پیسہ ضرورت نہ بیتا، پیسہ ہر انسان پیسہ ضرورت ہیں۔ ہاں۔ بلے من لوٹتگ من دگہ سنگتے سپورٹ بکناں۔ ہاں۔ وتی جیبا چون کم باز ریچارج کتا و گیشتر ہمے سنگتاں کہ منا گفٹنگ کتا و من اے سنگتانی سرا شن لائیو بیتگاں، پی کے میچ بیتگاں، یا ہنچیں منی دوست سنگتی لائیو بیتا، ما شتگ گفٹنگ کتگاں۔ یعنی اش توکا کمائی ہستے، شریں یعنی طریقے یا گوں مردم ہوسٹنگ بکن، اش توکا پیسہ ہا۔ اچھا، ٹک ٹاک ءِ کمائی چہ وڑ بیت؟ ٹک ٹاک ءِ کمائی ای میچاں و تئی توکا فن بہ بے، مذاق بہ بے، و شریں اخلاقی مالک بہ بے، و شریں ترا سنگت بہ بے، سوسائٹی بہ بے، و تئی آٹومیٹکی تئی کرا گفٹر کاں، ترا گفٹنگ کناں، ترا دوست داراں۔ و اے تئی وتی کمال و کارداری۔ یعنی ٹک ٹاک چو اے دگہ سوشل میڈیا، مثلاً یوٹیوب بہ یا فیس بک بہ، آن وڑا نہ۔ ٹک ٹاک یک الگیں چیزے۔ ٹک ٹاک ءَ تو توکا سورس بہ لائیو ءَ، مردم چو کنویس بکنے، مردم تئی کرا کاں گفٹنگ کناں۔ ہاں۔ و ٹک ٹاک ءَ ہمشی کمائی۔ اچھا، ایشی ءَ چہ علاوہ انچو کہ ٹک ٹاک ءِ مونیٹائزیشن بزاں ویڈیو اپلوڈ کنگ ءَ ہم زر ملیت؟ واللہ من اے چیز ءَ کنفرم نہ ہاں، بلے من سنگتی انچو گوشت کہ یورپ ملکاں ہاں۔ تو ویڈیو بہ بنائیں، شریں ویڈیو بہ بنائیں، تو ویڈیو وائرل بہ باں، و اش توکا ہم ترا پیسہ رسے۔ ہاں۔ بلے اے چیز من کنفرم نہ ہاں۔ انچو اشکنگ مطابق باز سنگت منا ہمے گوشتا کہ یعنی تو یورپ سمے بیدی، ہاں۔ آئی ءَ تو ٹک ٹاک تے آئیڈیا بہ بنائیں، ڈاؤن لوڈ بکن۔ ہاں۔ و تو شریں ویڈیو بہ بنائیں، شریں سینری، شریں جوک، شریں چیز، یعنی فیمس بہ، ہاں۔ وائرل بہ باں، اے ویڈیو اش توکا ترا ہم کمائی ہستیں، بلے من وت نہ کتا۔ اچھا، دیمترا نوں ما ترا یک جستے کنیں کہ مطلب ٹک ٹاک ءِ مطلب گیسٹنگ بہ بی، ایشی ءَ تو چہ وڑ گندگا ئے؟ واللہ ٹک ٹاک گیسٹنگ شر ایں۔ گیسٹنگ توکا دگہ خاصیں فائدہ نے۔ ہاں۔ گیسٹنگ ہم وتی ٹائم پاس ایں۔ ہاں۔ بلے چوکہ ہنی مرچی باندا من درست نہ گوشاں۔ ہاں۔ چیزے گیسٹ ہستاں، ہاں۔ اے بہرحال منا دوست نہ باں۔ تو پدا بھی آیانی مطلب ہما کہ چیدہ چیدہ پوائنٹ ہستاں تو آہاں بیان بکن۔ پوائنٹ ایش انت کہ چہ جنین آدماں ہنچیں کایاں ننداں۔ ہاں۔ و ہنچیں بچکاں۔ ہاں۔ یعنی آن، یعنی اخلاق، ادب، نندگ پادگ کول بلوچانگا منا دوست نہ باں۔ ہاں۔ بچے یک جنین آدمی تئی کرا دیوانا نشتہ، یک کسانیں نابالکیں چکے نشتہ، ہاں۔ تو ہنچیں گپ بجن کہ آ تئی گپاں چہ متاثر بی و آ تئی گپاں چہ بہیائی مسکی۔ بلے، بلے۔ و ہنچیں طریقے ءَ گپ جنگا ایں کہ تو، خیر، من باز انت کہ من بگوشاں شو درو ٹک ٹاک چارگا ئے۔ ہاں۔ من سجویں گیسٹاں نہ گوشاں، بلے چیزے سنگت و چیزے ہمے گوہار مرد گوشت نہ کن اے وڑیں مردماں۔ ہاں۔ ہنچیں جنین۔ ہاں۔ ایشاں ہمے وڑیں بہیائی پھیلائینتگ کہ مردم ایشانی گیسٹاں وت مردم وت شرم کئیت۔ و باز شریں سنگتاں من گندگاں مرچی باندا ہمے گیسٹاں چہ وتا باز دیر گاں۔ ہر نام من نگران ئے۔ ہنچیں مہروانیں و ہنچیں شریں عزت داریں سنگتاں۔ ہمے وجہ چہ مرچی باندا آ و ٹک ٹاک ہنچیں عاشق بیتگاں، ہنچیں ہنچیں سوسائٹی مردم بیتگاں، آتکگ نشتگاں، وتی ٹیم بے پاس کتا۔ بلے مرچی باندا ہوں من کہ رشتی لیاقت بچک، اے وڑیں گیسٹاں منا ہوں منع کتگ، مرو سوچے۔ ہاں۔ چیا کہ یک جاگہے کہ مردم عزت نہ بی، ہاں۔ آ جاگہ وتی پادا ایر مکن۔ بلے۔ اذا چونیں کہ مئے بے عزتی کت، الحمدللہ ما شتی مارا عزت داتا، مارا ویلکم کناں۔ ہاں۔ بلے ہما ماحول، ہما سوسائٹی کہ تو نندے، ہاں۔ تئی عزت خراب بی۔ جیسے ایک شرابی دیوان تو نندے، ہاں۔ تو یک گلاسی شیر بورے، ہاں۔ آ مردم سمجھے کہ تو شراب ورتا۔ بالکل، بالکل، بالکل۔ یعنی یک سبکیں دیوانی تو بنندے، ہاں۔ تو سبک بے۔ حالانکہ شریں ہاندانی مردماں، شریں فیملیاں تعلق داراں، ہاں۔ واہن پیت پیرک۔ بلے مرچی باندا اے وڑیں مردمانی گیسٹ گنتر رسوائی نیمگا شتگاں۔ ہاں۔ بیا منی سہرلونڈ، بیا ہاں۔ منی کمار چم، تو ہاں۔ بیا پل پشتم ترا گپے گوشاں۔ ایشی ءَ تو بلوچ قوم ءَ، بلوچ نسل ءَ، آؤکیں گونڈواں، نابالکیں چکاں، جنین ءَ تو ایشاں چی میسج دئیگ لوٹ ئے؟ ہاں۔ تئی میسج یعنی ہمشیں تو آہاں دئیگا، تئی تعلیم ہمشیں تو آہاں دئیگا کہ یعنی عاشقی سکائیں آہاں۔ ہاں۔ جیسا دگہ ملک بباں، انگریز ملک بباں یا انڈین ببی، آناں چہ پیر راستان ناچے یا خدا نواسطہ دگہ وڑیں مردم آ گپت نہ کن کہ یہ وڑیں تعلیم دیں اسکول، یعنی تو وتی بلوچ قوم ہمیں تعلیم دئیگا۔ تی بلوچ قوم یک غیرت مندیں قومے بیتا و یہ چیز آئی عیب کتا۔ یہ وڑیں چیز نہ کتا۔ سر، یہ چیز میں خلاف نہ کہ جنین سوشل میڈیا ہے، میں بے جنین سوشل میڈیا ہے۔ جنین بیت یک کردے پیش بداری۔ ہاں۔ مثلاً میں بلوچ درو گریجویٹ نہ ہاں۔ ہاں۔ یکی مثلاً یک دوچے ہاں۔ وتی دزگوہاری بسکائنی۔ بالکل۔ او یکی کہ وانندہ ڈاکٹری شعبہ یا وتی ہما یک مریضی علاج بارے یک دوائی دارو یکی سوج بداں۔ ہاں۔ او یک انجینئرنگ دگہ ہر چی یعنی ہر کس وتی فیلڈ یعنی وتی قوما ہما سرپدیا بداں۔ بلے سہلنٹ سرپدی مداں وتی قوما نا۔ اچھا، دگہ مئے جستے ہستیں کہ انچو تو ہمے بابت ءَ زالبولانی گپ جنگا اتئے، انچو کہ ما زی روچا ٹک ٹاک ءَ چارگا اتاں، گڑا یک مئے گوہارے ہستگ کہ مزن ہور بزاں خلیجی ملکا نشتگ ات، آئی ءَ جوانیں قصہ بیان کت و بازیں فالوورے آرا ملگا ات، جوانیں لائکے ملگا ات۔ اے آیا ایشی ویڈیو تئی دیما گوستگاں، تو ایشی قصہ گوش داشتگاں؟ ہو، یہ من کمو وت چارت، یہ شر ہیں، ایشی یک شریں اندازے۔ تو ایشی بابت ءَ وتی قوم ءَ را چی موٹیویشن دئیت؟ من لوٹاں منی قوم اگاں ہر جنیں آدمی ٹک ٹاک ءَ ہمے وڑیں مردمانی اندازہ بیت۔ چہ قوم تر ترا چہ یک سرپدی زیرگیں۔ بچار یک جنین چکے بارے ءَ قصہ آ وتی پت و مات ءَ یعنی چون قدر کتا، پت ءِ وفات کتا۔ ہاں۔ مثلاً آئی ءَ وتی گہار رودینتگاں، گہار سیر مستریں گہار داتگاں۔ سور نہ کتا۔ مستریں گہار سیر نہ کتا۔ ہاں۔ یعنی یہ قوم ءَ تو یک شریں میسجے، یک شریں تربیتی دئیگا۔ پازیٹیو یعنی پیغامے روگا ہے نا؟ ہاں۔ اشتوکا یہ وڑیں چیز شراں۔ او دگہ انچیں گہارے یا انچیں مردمے تو دیستگ کہ انچو پازیٹیو کار کنگا، مثال کہ ما انچو ترا یکے انو درور دا، دگہ شیں چیز تئی دیما گوستا؟ ہو، باز ہستاں۔ تو پدا بھی آہانی درورا پیش کت کنے، مطلب وتی قوم ءِ راج ءِ دیما؟ واللہ چک منا یاد نہ ہاں، بلے اے وڑ من دیما گوستا۔ یعنی کہ نالج بہ بی، آنی توکا سرپدی بہ بیت، تو وتی چاگرد ءَ را یک شریں میسجے، شریں کلہے بدیاں نا۔ ما ہمے وڑیں چیزانی بابت ءَ ترا گوشگ لوٹاں و انچیں جستے من ترا کنگ ءَ۔ دگہ گہارے ہستیں۔ ہو۔ نام منی ذہن ءَ آیگا نہ، بے حال کتا۔ آ ہمیشہ شریں شریں خوراک بنائینی و مردماں پیش داری، سکائینی۔ ہاں۔ عمان ئیگیں، بس نام منی ذہن ءَ ہنی آیگا نہ۔ و شریں سکیں شریں احترام والا مردمے۔ بلے آئی نام چونکہ منی ذہن ءَ ہنی آیگا نہ، وشیں نامے۔ آ ہوں شریں کردے مالکیں، شریں کردے قوم ءَ پیش دارگ۔ اچھا، دیمترا ما کائیں وتی براتانی نیمگا۔ مئے انچیں برات ہستیں کہ آ انچیں موٹیویشنل قصہ جوڑ کنگا ایں کہ مئے چاگرد چہ آہاں وشیں اثرے بزوری۔ واللہ پہ درور من ترا گوشاں کہ ساچان سنگتی ہستیں۔ من پہ درور ترا انچو کہ من گوشاں کہ ساچان انت تو آ انچیں فلم بنائینگا ایں کہ آہانی سرا مطلب پیروڈی و کامیڈی بھی کنگا ایں، چو کہ پسند و اے دگہ سنگت کہ ہستن کہ جو موٹیویشنل قصہ بنائینگا ایں کہ مردم چہ نشہ ءَ دور بہ بی و اے دگہ چیزاں دور بہ بیت۔ اشان توکا گڑا ساچان ایں۔ ساچان اے وڑیں چیز بنائینگیں، قوم ءَ میسج دئیگیں، مطلب حالانکہ ہم جنکوانی نام ءَ گرگیں، باز جنین ءِ مردمانی، بلے آہاں یک میسجے دئیگیں کہ شری نیمگا بروئے۔ و ترا ایشی کار چے وڑ لگی آؤکیں باندات ءِ واسطہ؟ منا دوست بئیگیں اے سک، اے شریں۔ و دومی اے واجہ پسند و اے پارٹی کہ مسکرا و چیز بنائینگا ایشاں تو چون گندگا ئے؟ اے تئی اے دیما واللہ شر اں۔ کہ ایشان توکا من یک سبکے ہچ نہ گنداں۔ اے شریں چیزاں کامیڈی بنائینگا آیاں و شریں قصہ بنائینگا آیاں۔ ایشی ءَ چہ گونڈو مئے نوکیں کسانیں نسل ایشاں چہ چیزے سکی، اے خرابیں چیز نہ، اے وڑیں چیز بکناں۔ و دگہ انچیں براتے تو گندگا ئے کہ واقعی انچیں مطلب آؤکیں پدریچے واسطہ یک نوکیں میسجے، نوکیں کلوہے آرگا ایں؟ واللہ چوشیں منی ذہن ءَ آیگا نہ، نیست چوشیں مردم۔ انوں تئی دل ءِ توکا مطلب اگر تو بسوچے کہ ٹک ٹاک ءَ یک مردمے کہ بلوٹی ءَ وتی فیورٹ چیزا بچاری، آیا آئی ءَ چون درگت کت کن، چون چارت کت کنت؟ تو آئی ءِ دیما ہر چوڑی چیز گوزیت۔ تئی خیال ءِ توکا یک مردمے اگر دینی چیز شوہاز بکن یا کہ تعلیم و تربیتی؟ بچہ یہ دوئیں چیز شر اں۔ ہاں۔ اول دین۔ ہاں۔ آو انسان ءِ ہنچیں چیزے کہ آخرت روچ آئی ہوں درد ءَ وا، ہاں۔ بلے دنیائی او اے ہم شر ایں، شر ایں یعنی مردم ءَ مطلب یک مردمے یک چیزے بابت ءَ بلوٹی کہ من یک تربیتے، تربیتی بدیاں، مثلاً مردم یک چیزے بارے بسکائینی، ہاں۔ و آئی دنیا توکا آئی واسطہ فائدہ ایں۔ ہاں۔ و دین و آئی آخرت واسطہ فائدہ۔ اے دوئیں چیز انسان سکگی گا، دین و دنیا۔ نو تئی نزد توکا مئے بلوچ قوم توکا اے نوکیں ٹک ٹوکر کہ جاہ جنگایاں، بازیں مردم بلاہیں ٹک ٹوکرانی کرا رواں دزبندی کنن کہ مارا سپورٹ بکنے، او مئے پیجا یا کہ مئے ہما آئیڈیا دیما مردم لائک فالو بکناں۔ آیا اے مردمانی کہ مطلب پیمس بوتگاں، ایشانی گوشگ ء مطابق ء یک نوکیں ٹک ٹوکرے دیما بیتیں، آ چو اے چیز ء واسطہ حسدی نہ باں؟ نہ، چیزے بلکہ انچیں مردم ہست، بچہ حسد کہ دل توک انسان زانگ نہ بی، بلے باز انچیں مردم ہستاں کہ وش نہ باں۔ بلے منی انداز توکا نوکیں نوجوانی ٹک ٹوکر کایاں۔ چہ ٹک ٹوکر ء گوں دگرے واسطہ نہیں کہ منا بڈ ء ببندی، منا دیم ء ببا گوں۔ بلے البتہ یک کوہنیں ٹک ٹوکرے مشہوریں، آئی کرا رو لائیو کن گوں، آئی کرا یک شریں گفٹرے کہ آئی فالو کن، گفٹر آئی پجا کارے کہ سپورٹی کنت، اے چیز ضرورت اں۔ بلے آئی توکا یک شریں کردے ہستیں، آ وا چہ کوہنیں ٹک ٹوکر چو دیم ء رو شتر بی۔ تو شے آئی ء ہر چیز کہ ٹیلنٹ ہستیں، گڑا آ کسی تعریف ء محتاج نہ۔ محتاج نہیں۔ او بلے ہنی ہنچیں دورے۔ واجہ آسکانی ء چنچو نوکیں ٹک ٹوکر بیتگاں، بچک بیتگاں، جنک بیتگاں۔ اشکرا شتگاں، لائیو ء کتگ، وتی فالوور ء برابر کتگاں، وتی گفٹر ء برابر کتگاں، و رندئی مرد نیمگا نشتگاں۔ و بازیں برا ما ایشی شکایت بھی اش کتا، واجہ آسکانی ہمے یکیں گپ بھی ذکر کتا کہ مردم آئرا یل کتا۔ آیا یل کتگے؟ آیا واقعی ہمے وڑیں؟ ہمے وڑیں، ہو۔ گڑا آسکانی باز سپورٹ کتگاں وتی بلوچ قوم۔ نوکیں مردم بیتگاں، جنک بیتگاں، بچک بیتگاں، شتگاں آسکانی کرا لائیو ء کتا گوں، یعنی ہمائی گفٹر چہ ہمائی کرا رستا، و فالوور شر رستا، و شر پہچانے و پجاروکی بیتے گوں مردماں۔ و رندا گڑا ہمشاں کمو کمو وتا سائیڈ کتا یا سائیڈ بیتگاں، بلے کامیاب نہ ہاں۔ اچھا، دیمترا ما یک جستے کناں کہ ہر کسی موبائل تو ہستیں، ہر کس را ٹک ٹاک ء I D ملی، بلے مئے مکران بیلٹ ء توکا وقتے کہ ما چاریں، اودا یوٹیوبر ترا باز کم ملی۔ آیا یوٹیوب ء کار سخت تر تئی خیال ء؟ بچہ یوٹیوب ء کار سخت تریں، آئی تشتاک گیشتریں۔ اچھا۔ چیا ترا ہنچیں جاگہ رو لوٹی، ویڈیو بنان لوٹی، ہنچیں کامیڈی، جوک، ہی آ لوٹی۔ نی اے وڑیں چیزا ترا ٹیم لوٹی۔ اچانک تئی یک ویڈیو شر بہ بی، وائرل بہ بی، تو مشہور بہ، ترا چیزے رسی۔ نہ، ٹک ٹاک اے نہ۔ ٹک ٹاک تو وتی لائف ء پکا، وتی اگہ تو وتی روزگار ء بہ برے نا۔ آ ہما غیب روزی ء جیسا یک، ترا یک مثالے کسانے دیاں، مسیتے دیما روئے تو یک تالے ایر کنے۔ ہر کس کہ یکے روپیائی دور داں، یکے 2 روپیائی دور داں، دک بیگاہ تو وتی لوگ نارشت برے۔ ٹک ٹاک ہمے مثالے۔ اچھا، تو شے یک چندہ ہالے بزاں۔ چندہ ہالے۔ ٹک ٹاک ہے، ہو۔ جیسا تو یک کٹورے کنے، یک گلاسے کنے، تاسے کنے، مسجد دیما نندے۔ یعنی یکے کہ روپیائی دور داں، یکے 2 روپیائی دور داں۔ یعنی ایشی تو وتی نارشتہ روچگا زیرے روئے۔ او، یعنی ایشی توکا دگہ بازیگرے ضرورت نہ ہے نا؟ انا۔ کہ ہار جیت چی بیتے نا؟ نا۔ بلے یوٹیوب نا، یوٹیوب توکا ترا شریں چیز بنان لوٹی، شریں سینری باں، شریں تی جوک باں، یا شریں قصہ باں، افسانہ تو کجا نیمگا روئے، یعنی تی شریں باں، تو وائرل بہ بے۔ جی واجہ لیاقت، ما ترا دیمتری نوں جستا کنیں کہ ٹک ٹاک ء ہمے ارننگ کہ ہستیں، مردم اشاں گفٹنگ کناں، اے وتی ہمے ارننگ ء بزاں ہمے انکم ء چون کناں تئی خیال ء؟ واللہ انکم ء اے وتی کشاں باز بچا زیراں وتی استعمال کناں وتی واسطہ، و انچیں مردم وتی لوگاں ہمشان سرا چلائینگیں۔ او یک چکری ما چہ مردم ٹارگٹ نہ کناں، یک جنیں آدمی ء وت انچیں گپے جت کہ یعنی چہ مردم ہمے چیز خلاف تاں کہ مردم گفٹنگ کناں، او اے مردم بزگاں، چوشیں آہیں شما لائیو مکنے، گڑا ایشی انچو ہمے انچیں گپے جتے کہ یعنی ما اے سمجھت کہ یعنی اے وتی لوگاں ہمے وڑا چلائینگا۔ ایشی ہمے گپ جت کہ یعنی کس کسی حال معلوم نہیں کہ آئی لوگ چون چلگیں، مئے مجبوری آں۔ بازے بلکہ ہمے پیکج بھی ہمے چیزانی سرا بیت تو ہم۔ پیکج ہم ہمے چیزان کراں، وتی مثلاً گفٹ گیری، وتی سامانی، وتی میک اپے۔ و زالبول ہمے چیزان سرا وتا چلائیناں۔ وتی اسٹوڈیو ء کمو سیٹنگ وغیرہ بھی بیت۔ بلے نا، ہنچیں مردم ہستاں ماشاءاللہ، آہاں اشان چیزان ضرورت نہ ہیں۔ مثلاً جیسا آسکانی ہیں۔ آسکانی بیک گراؤنڈ ما سرپداں ماشاءاللہ۔ آسکانی اے وڑیں چیزانی محتاج نہیں۔ آسکانی ٹیم پاس واسطہ لائیو کن۔ و آسکانی ایشاں کشی ما ہوں زاناں کہ آسکانی لوگ نہ چلانی و آسکانی نظیر ایشاں وتی گاڑی پٹرول نہ کن۔ الحمدللہ شریں تنہائی گرگیں۔ و آئی مثلاً بینک بیلنس ہستی، آئی پشت مردم ہم ماشاءاللہ شراں۔ یعنی آئی بیک گراؤنڈ شریں۔ بلے چیزے مردم ہمشان سر چلگیں، جیسا باغاں کاراں 500 600، ایو ظاہریں بیچارہ۔ یک کسے گفٹنگ کنتی و آ ہمشن محتاج ہیں، چمی ہمشن سکیں، مثلاً جنی آدمی، ہاں۔ لوگ واجہی نے، ہاں۔ و سیر نہ کتا، ہاں۔ یا سیر کتا و جدا بیتا، آ ہاں۔ کجا یعنی چی بی، آ ہاں۔ یہ وڑیں چیزاں ضرورت ہے۔ مثلاً شوٹر ہیں، ہاں۔ شوٹر ماشاءاللہ ہوں شریں بیک گراؤنڈ والا مردمی و یہ شریں فیملی، آئی ہوں یہ چیزاں ضرورت نہیں۔ ہاں۔ یعنی شوٹر، آسکانی و باز انچیں سنگت ہستاں۔ یعنی آ وتی نام ء وتی مشہوری واسطہ کنگا، پہ چوئیں کوئنگزانی واسطہ لائیو کنگا نہ، جیسا آسکانی ہیں، شوٹر ہیں، یہ پہ کوئنگز واسطہ لائیو کنگا نہ، ڈی کے ہیں۔ ہاں۔ اچھا، دیمترا نوں ما کائیں تئی ہما گڈسری بزاں آخری جست ء نیمگا، ما ترا ہمے جستا کنیں کہ مرچی ہما مردم کہ ترا اے گلگدار ء تہا چارگا انت تو آہاں چی کلوہ دیگ لوٹے؟ ما آہاں ہمے کلوہ دیگ لوٹاں کہ مثلاً اگہ کسی شو ٹیک ٹوک ء شوق دارے یا کسی گیسٹاں روے یا کسی ہوسٹاں روے، پہ عزت، پہ طریقہ و ہنچو کہ شمئے قوم شمارا چہ چیزے بسکی تو یک شریں کمنٹے کنے یا رو کسی گیسٹاں نندے، یعنی شریں طریقے کمنٹ بکنے و شریں طریقے یا گپ بکنے و گیشتر ما وتی زالبولاں وتی عزت حیالا بدارے و کسی گیسٹاں روے۔ یعنی یہ گپا برداشت مکنے کہ کسی گوشی سہلنش بیا پل پشتا، وڑی شریں چیزے نہ انت۔ و دیما ترا گوشی من گہاریں و با پشتا چنچو بدیں گپ سونتی پشتا استعمال بی و ترا شمارا یعنی اللہ برات داتا، پت داتا، ناکو داتا، شمئے ناکو یا شمئے براتے، شمئے پتے یک دیوانی بنندی و ہمے شمئے بحث بی بی پلانی۔ ہاں۔ گڑا آ پکر سرا سرا بلند کن، گوشی کہ یہ منی چکیں، یا منی گہاریں، یا منی ناکوزتکیں، یا منی گہارزتکیں، منی برازتکیں، گوشت نہ کن۔ ہاں، بالکل۔ شریں۔ اگاں یعنی شریں چیزے یعنی بی بی، ڈائریکٹ ہر کس وتی کن، بلے ہرابیں چیزا کس وتی کت نہ کن، گڑا بزاں شر نہ انت۔ یعنی یہ چیزا وتی خیالا بداراں۔ باز وشیں تو پیغامے دات وتی راجا را۔ ما زندگ بیں، دیما گندگ بیں، مرچی ما وتی گپ و تران ہمدا ہلاس کنیں۔ گوں ہمے گپاں کہ تئی راج تئی گپ و خبرانی سرا عمل اگاں کن۔ مئے نیمگا چہ غلطی بیتہ، ما شمارا چہ راجا پہلی لوٹیں۔ سلامت بات ئے، منت واراں تئی یک رندے پدا۔ سلامت بات ئے واجہ۔